ناجائزي ڪري چي مون کي سائيڊ ۾ ڪار چاڙهي مون کي چپيو مون کي ماري ڇڏيو هئائون. پوء ٻين مزورن هن کي ٻڌي ۽ هن صوبيدار کي ڏنا آهن. هن صوبيدار ڇڏيا آهن. بي انصافيء سان منهنجي ٽنگ به ختم ٿي وئي. ٻچا به ساڙيندس هت. پوء چوندس دادا هاڻي توهان مان ڪونه ٿا پالجو. توهان مان مون ڪونه ٿا پالجو هاڻي جيڪو آهي سو شهيد ٿا ٿيون. بس پوء ائين ئي ڪنداسين پوء پاڻ کي پيٽرول هاري ۽ رڳو ڏينداسين هتي جو هتي تيليون ٻن ڏينهن جو وقفو آهي اهو ڪري آئون هتي جو هتي ڏسيندس اهو انتظام آهي جيڪو منهنجو دانهن منهنجي آهي ته پاڻ ساڙينداسين ٻچا به مان هت پنهنجا ساڙيندس زال به ساڙيندس ننڍڙيون نياڻيون به سڙنديون اهي به شهيد ٿينديون پڇاڻو انهن کان به نه ٿيندو. پنهنجي حق تي آهيان. منهنجو انصاف ٿئي. صوبيدار پئسا وٺي ڀاڳيا ڇڏيا آهن. مون کي ايترو آ جو ڪاريبار جا پئسا ڀاڳيا ڏين ته ڪو ڪاروبار کولي. هاڻي هن سان ته آئون پنندس ته ڪونه. آئون هاڻي مزوريء کان به ويم ته ايترو آ جو وري به ڀاڳيا اسان کي ڏين ته اسان ڪو ڪاروبار کوليون. اسان کي زندگيء جو مسئلو آ. زندگي کاري ڇڏي اٿئون. وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي website Awami Awaz dot B K.